Bismillahirrahmanirrahim. Nalong inshallah pajawa ki loops kau. Sahi da? Pajawa ki zam sara dre kisma loops di. For loop, while loop, out do while. Sahi. Khad laki da zang nago da bunga clean ko. Sahi da? Kha, was loop sa kau hai. Loop already ta speech ni. Sahi da ka na? یو چکر والتا لوپ وی سیدی لکا جو داغا تلات شا مالا ستلم نای گراسی گراون دا آو پا دروازه ورنا نوزا ما بیل کن کول چکر و هم بیاغی دروازی پان راشا ما سیدی کنا دا ما یو چکر و یو لوپ داغا کار چیزو ریپیٹیت کو مکان دیتا سوی دیتا لوپی موی سیدی کنا داغا یو کار چی ریپیٹن کی گی آغی دیتا سوی دیتا لوپ پا پروگرام کم داغا کار دے کارن تے لوپ ہے یو دی شکار جان کا بار بار کھاؤ صحیح دا تاکہ تم لوپ کھاؤ صحیح دا ہاں نو اول نے جم سر تے پار لو صحیح دا اے ایف او آر بولی بیا پین تے سی بیا با کوڈ لا ہاں صحیح دا کنا ہاں بدی کی بوزم نے دری ارگومنٹس واڑی اول نے انیشلائزیشن limitation abya loop method sir initialization aur loop wala kadal dekhi par ko she int I is equal to 1 byaba semicolon mein lage wahi integer I the 1 barabar hai sahi hai kana limitation aur tasak hai is tar so pure I the 10 barabar shewe nahi be semicolon sahi hai kana no I sara sakwa I++ صحیح ده د I++ څه مطلب دی چې د I سره یو پلس کوا ګورې زموږ سره دوه قسم اپریټرز دي یو انکریمنٹل یو ډیکریمنٹل صحیح ده کنه انکریمنٹل انکریمنٹل څه کار کوي ګورې یو ویریبل دی پرس کا 1 دی صحیح ده کنه د دې سره جو پلس پلس ولې کما نو دې د دې 1 سره جوړ کی د دې 1 سره یو 1 پلس دبا سشی ٹو تے صحیح دے کنا پوش ہو گیا نا گورا حال لگ سوار خدام سے زو لگ پر ڈیٹیل سر گورے آئی ایم ٹی این از ایکول ٹو 1 سسٹم ڈاٹ آؤٹ ڈاٹ پرنٹ این دے ماتا ون وا صحیح ہے کہ نا پوش ہو گیا نا وہ چیز جو ہے مچ این پلس پلس این پلس پلس جو ہے بیا دا بولی کا میں سسٹم ڈاٹ آؤٹ ڈاٹ پرنٹ ایل این جو اس پہ دے ماتا سخی ون بسے شی ٹو بھی شی صحیح ہے کہ نا جدی سی جو بیا بل پی لیلا پلس پلس کو میں صحیح ہے بیا تری سیدھے کہنا ان سمپل ورڈز دا این دا سے شارٹ فارم دے دا این دا دی شارٹ فارم دے چی این از ایکول ٹو این پلس ون سیدھے کہنا دا چی بالکل پا شارٹ فارم کی نہیں کی جو این پلس پلس پوش بھی دا سے دے دا انکریمنٹ دا نا سیدھے بل دے زم سرا پر اس کے دا فائف سیدھے کہنا جو گورے فائف بیا سکس بیا سیون چی گورے ارے پوش بھی بل دے زم سرا ڈیکریمنٹ دا دلی پر جم کے مائنس مائنس ہوئے پہ آپ بیا دلی کے سو لکھو مائنس ہوئے لکھو یہ ہوتی مائنس دغزے کٹ کی ہوتی لاندے فائف فور اور بیا تری صحیح دا جو دا دو آپریٹر سے پہلے میں پوش ہوئے داوران کم کھانی با صحیح دا نمگا ہوئی چی آئی دا ون برابر دے چی آئی ترسو پر لٹن برابر شوئی نو آئی سر یو یو پلس کوا صحیح دے کنا آو پا دی فار پا دی باڈی کی ننے پا دی کی چورتا مگا سخایو کنا پا ہر یو لوپ پانی با دے آگا کار کئی نمگا ہوئی چی دا کار کوئی نو دا کار سے شہدے دا کار نارے گو رے اے مگا ہوئی کنا چی آئی دا ون برابر ہے ترسو پر چی آئی دا ٹن برابر شن آئی سر یو یو پلس کوا او ہر پیرا دا کار کوا سکار کوا چیم تو ہے چی ہائی
How are you? Eh? The spirit of friend. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. Lani bayar display kan, sahida. Dapat disu kan? Dapat disu kan, sahida. Lihat ya. Ha, was dua mah si I the 10 berabar deh. Tersu kuri si I the 1 berabar siwe ni, no I ni yo yo minus 1. Dal dek kita plus si kan dek anda concatenation ni. Sehingga cingga babi bi ki, cingga yo scope plan ke end ending deh. Sahida kan itu dua nama. Down the you string double string sorry you record that one string show ka sahi hai na gore they both per reverse raje descend ke 10 you the minus ki 9 by you the minus 10 eh sahi hai na aadesh kar ke gore di misal la rahe sahi hai da chale to gore den ki dis karu ki na I the one barabar ki power pe sahi da bya dis karo ki chide da condition ne chike power ani pe ko dari ki rashi au da I display ki poche bya dil de ki rashi da I sara yo plus ki de de dis ki na bahar ta no uji tar su pur da lu pura shwe nahi sahi da de de di au de permanence ki churi ha chi da I yo pe display ki one de kana dil ki rashi bya da I sara yo plus ki jo I two show دل دیکھ بیاد دے رہے شی دے دے 2 دے دے 10 سر کمپیر کی چاہے 2 دے 10 برابر دے کنا دے جو کم تے دے کنا جو دے رہے شی بیاد آ ڈسپلی کی جو 2 ڈسپلی شو بیاد دے خواہ شی بیاد دے گی آئی سر بل پلس کی جو 3 شو صحیح دے کنا جو بیاد 3 دے دے 10 سر کمپیر کی دیسی بیاد پا مخ پا مخ ترسو پوری دا آئی 10 برابر شی نہیں کنا سنگا 10 برابر شی کنا جو دے دارے کی ٹین شو کی دل دے کی رائشی اولوپ بریک کی پوش بس دے